گیشیں تفصیلات دیگ ءَ عمر ماجد۔ جی عمر ماجد، چے تفصیلات ءِ حوالہ ءَ چے؟ جی بانک، تفصیلات ہمیش انت کہ ادا پنجگور ءِ دمگ وشبود پاردان ڈیم ءِ نزدیک ءَ یک مردمے ءِ تیر جتگیں جون دست کپتگ کہ پولیس اش آرتہ اسپتال ءَ آرتہ کہ آئی ءِ پجار سلاح ولد محمد عالم سکنہ وشبود بوتہ۔ پولیس ءِ گوشگ ہمیش انت کہ اے مردم دوشی ءَ چہ گار بوتہ و مرچی استیں پاردان کور ءَ اشی ءِ ہما تیر جتگیں جون دست کپتگ۔ جی عمر ماجد، آئی ءِ پوسٹ مارٹم کنگ بیتا، آئی ءِ جون ءِ، گڑا آئی ءَ چے مطلب تفصیلات رستگاں؟ ادا و خیر چشیں سہولت نیست پنجگور ءَ پوسٹ مارٹم ءِ، بلے ہمیش کہ ایشی سرگ ءَ تیر جتگ، تا چونکہ دوشی گار بوتا، دکان اشتش، دکان ءَ گار بوتا، پدا پولیس اش آرتگ، گڑا ایشی سرگ ءِ سرا بس تیر ءِ نشان بوتا، ایشرا تیر جنگ و کشگ بوتا۔ جی نہ، تنی وقتی چشیں کہول ءِ رد عمل دیما نیست۔ آنی گوشگ ہمیش انت کہ اے دوشی دکان ءَ زی شتا، چہ دکان ءَ چہ پدا دوشی واپس نہ یاتکا۔ گڑا ما پٹ و لوٹ کرتگ، ما نزانتا، سرپدی نہ بوتا، گڑا معلوم بوتا کہ اودا جون کپتا۔ وقتی پولیس ءَ جون ءَ را آرتا، گڑا اشاں چارتا، اشاں پرچار کتا کہ اے سلاح ولد محمد عالم ءِ جون، باقی چشیں مسئلہ ای نیست، تنگی زانگ بوگا نہ کہ اشی وجہ چے بوت کنت۔ جی، پولیس ءَ پٹ پول کتا، اے حوالہ ءَ چہ پولیس ءَ چے پیش رفت رپورٹے؟ جی، پولیس ءَ نوکی پٹ پول کنگا، تنگی چشیں گپے دیما نیاستا، پرچا کہ اے واقعہ نو چیزی گھنٹے بوتا، اشی جون اش آرتا، نوکی پٹ پول بوگا انت۔ جی، باز باز منتوار عمر ماجد تفصیلات دیگ ءِ واسطہ۔